دربندیں ہڑتال ءِ حوالے ءَ چہ مارا تفصیلات دیگ ءَ کیچ ءَ چہ ماجد صمد۔ جی ماجد صمد، کیا تفصیلات ہیں؟ جی، بلوچ یکجہتی کمیٹی ءِ جار ءِ پدا بلوچستان ءِ اے دگہ شہرانی وڑا تربت ءَ ہوار سرجمیں ضلع کیچ ءَ ہم مچی دربندی ہڑتال ایں۔ تربت بازار، تمپ، مند، بلیدہ، دشت، اے اچی کہ ضلع کیچ ءِ کہ کسان مزنیں بازار استاں، مرچی سرجم ءَ بند اَنت۔ او تربت ءِ ہم بیپاری، مزنیں کسانیں بیپاری جاہ، مالیاتی ادارہ، بینک، اے سرجم ءَ بند اَنت۔ تو ایشی چہ ہوری ءَ ضلع کیچ ءِ ہمے حساب ءَ بازیں کہ اچی کہ بینک و کسان مزنیں مارکیٹ کہ استاں، بیپاری جاہ، اے سرجم ءَ بند اَنت۔ بلوچ یکجہتی کمیٹی ءَ کہ اے جار جت، آئی ءِ گوشگ اِنت کہ چونکہ یک شلا کہ تربت ءَ چہ بگر تک اسلام آباد ءَ اے زہرشانی درشان کنگ بوتا و لانگ مارچ کنگ بوتا، اودا ہم نشتگاں وتی لوٹانی پلہ مرزی ءِ واستہ۔ بلے بلوچ یکجہتی کمیٹی ءِ ڈاکٹر ماہ رنگ ءِ ہمے گوشگ اِنت کہ چونکہ سرکار ءِ نیمگ ءَ چہ مئے لوٹانی سرا گامگیج چست کنگ نہ بوگا ایں، ہچ وڑیں دلچسپی پدر کنگ نہ بوگا ایں، بیگواہیں مردم استاں کہ آ یل کنگ نہ بوگاں، خاص کر ہما بیگواہیں مردمانی کہول کہ ہمود اسلام آباد ءَ موجود اَنت، آیانی کچ 70 ءَ چہ گیش اِنت کہ ایشانی اے مردم تنی وھدی یل کنگ نہ بوتگ ءُ نہ کہ پدر کنگ بوتگ۔ آیانی گوشگ اِنت کہ اے بیگواہیں مردماں، ایشانی کہول ءِ مردم اے نہ گوشگاں کہ ایشاناں یل کنگ بہ بیت۔ آ گوشگاں کہ اگاں ایشانی سرا الزامے استیں گڑا آ وتی آمدگس ءَ یا کہ سپریم کورٹ ءَ یا کہ کجام بھی آمدگس ءَ آیاناں پیش کنگ بہ بیت۔ تو ایشانی بلوچ یکجہتی کمیٹی ءِ گوشگ اِنت کہ چونکہ سرکار ءِ نیمگ ءَ چہ ہچ وڑیں دلگوشی نہ بوگ ءَ لوٹانی سرا و پدا اے دگہ معاملات کہ استاں و پمیشکا پدا اودا کہ اسلام آباد ءَ چہ کہ مردم کہ موجود اَنت، آیاناں بھی وھد وھد ءِ سرا ہراساں کنگ بوگ ءَ، پمیشکا اے ہڑتال ءِ جار جنگ بوتگ۔ جی۔ جی، باز باز منتوار آں ماجد صمد مارا تفصیلات دیگ ءِ واستہ۔ اے وہدا کیچ ءَ چہ مارا ماجد صمد جو ہستے تفصیلات دیگ ءَ بوتا۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ جار ءَ پہ شٹر ڈاؤن ہڑتال ایں، تیوگیں بلوچستان ءَ جو ہستے اے وہدا مروچی شٹر ڈاؤن ہڑتال ایں، کاروباری مرکز سرجم ءَ بند اَنت۔